ایک جملہ ایک باری آپ نے توجہ مرکوز کرائے چونکہ وقت بہت قلیل. کربلا تو کوفے دا پن بھی 45 میل ہے. جغرافیائی لحاظ دے نال کربلا کوفہ اور رائے ایک تکون دی شکل بن. رائے ایک سردار ہے جس دا نام ہے اکسم. اکسم دی اگر مکمل تاریخ بیان کراں کم از کم 1 گھنٹہ لگتا ہے. سمندر نو کوزش بند کر کے اکسم آل محمد دی معرفت رکھن والا بالخصوص بابا جی موجود ہیں. پہلے دور حکومت اکسم جہان فانی درخشت ہو گیا. اس میں دو اولاد ہیں، دو پتر ہیں. ایک کا نام ہے یحییٰ، دوسرے کا نام ہے نومید. بابا گفام شاہ جی بہاری صاحب یحییٰ بن اکسم، نومید بن اکسم. دوسرے دور حکومت دواں بیراما نے بابے کے پیشے کے پیش نظر تجارت کا پیشہ اختیار کیا. میں نہیں خبر تو کتنے شیعہ بیٹھے ہو، کتنے سنی بیٹھے ہو. یقیناً پاک علی دے منتظر تشریف فرماؤ. اگر جملہ سن کے دل خوش ہوئے تو سبحان اللہ دی چھالا ہونی چاہیے. یحییٰ بن اکسم دی تجارت یمن تک پھیل گئی، نومید بن اکسم دی تجارت کوفے تک محدود رہ گئی. ممبر تے پی ہوئے کالے کپڑے دی عزت دی قسم یحییٰ دی یمن تک پھیلی ہوئی تجارت دا راز اس دے دل وچ وسن والی کائنات دے امیر دی محبت. سلام ہے جی تہاڈی عقیدے نوں. اے ہاتھ امام زمان دا رضوان اللہ علیہ وسلم. مظفر شاہ بخاری جی آل و مہار تو انہوں کا نعرہ اپنی مثال ہے. مالک انہوں زندہ و سلامت رکھے. سپیکر ٹھیک ہے جی؟ ذرا ٹھیک کرو. چلے آؤں گا تصویر کا دوسرا رخ. اس سے گھر چ مجھ گئی نومیر میں نقصان کی تجارت کوفے تک محدود ہے. اس تراز اس کے دل اس بادشاہ کا بغض ہے. تیسرے دور حکومت اس دواں بیراما کی شادی ہے. یحییٰ بن اکسم کو بابا سعد شاہ جی اللہ نے دی عطا کی تھی. نومید بن اکسم کو اللہ نے پتر عطا کیا تھا. اس جملے سے میں دبا لینی ہے بابا حبیب شاہ جی کو. 6ویں امام دی بارگاہ مجمع قصید سامنے جانی سارا دا دیوانیاں دا پروانیاں دا صدیق امام ممبر دے جلوہ فکر نے کائنات دی فصاحت و بلاغت صادق آل محمد دل بیسمت دے بہت سے لیبرز مصروف ہے. سلامت ہو. ایک صحابی داخل ہوئے پریشان ہے، چہرہ لتھا ہوئے، سرکار دی آواز سنی اللہ کا بندہ ہے، محمد کا کلمہ گو ہے، علی دی ولایت رکھن والا ہے، میں جعفر صادق دی فقہ تے عمل کرن والا ہوں. اتنی نعمات کی موجودگی پھر بھی پریشانی. امام علی مقام کے قدموں کے بوسہ لے کے آئے. تیری جد کی قسم ہے پریشان نہ ہوں تے کیا کراں، پہلے 4 دیاں موجود ہیں. اج اللہ پنجویں عطا کیتی. جڑا بندہ مجلس دے مقصد نو سمجھنا ہے، سر چے پیغام دینا چاہنا، صدیق امام دی آواز نہیں سر چا تے پتہ ہی کوئی نہیں اللہ نے دی دی عصمت کے حلق کیتی ہے. جس نو خالق نے راضی کرنا ہوئے اس نو اللہ پتر عطا کردا ہے، جس تے خود راضی ہوئے اس نو دی عطا. سنو اللہ نے راضی کرنا ہوئے اس کو اللہ پتر عطا کر دے، جس نے ذات واجب راضی ہوئے اس کو دی عطا کر. پتہ لگا یحییٰ بن اکسم کہ اللہ راضی ہاں اللہ نے دی عطا کر. اس سے جملے سے میرے مضمون کا ربط ہے جی. جڑے پرانے زمانے بیٹھے جی کدے کدے تاریخ برگردانی کریں گے. ایت اللہ دستیاب نے لکھا ہے اس دی دا نام ناصرہ رکھے. تیسرے دور حکومت دے بعد ممبر دا اصل وارس ممبر تے آ گیا. ایک بندے سلمان دا منڈا ہلایا، سلمان میرے نال علی کو مبارک دئیے جو علی کو ممبر مل گیا ہے.
جڑا بندہ شیعہ ہو سی جس دے دل تیری جملے اللہ سٹیمپ ہو سی اس جملے تے اس دا دل ہتھیلی تے آ کے علی علی نہ کرے رضا مولا تو نوکری پنن دا فائدہ کوئی نہیں سلمان محمدی دی آواز سنی بہین نہ بن جلن نہ بن پاگل نہ بن جے مبارک دے وچ طبیعت جڑی ائی اے بات علی کو مبارک نہیں دینی جو علی کو ممبر مل گیا اے پنج کے ممبر کو مبارک دے جو ممبر پنی جا سارا شیر مل گیا دہاڑیا اس چہرے کی زیارت کا شرف حاصل کریں گے جس چہرے نو ویکھنا اللہ کی عبادت بابا جی انہیں لوگ شمار ہوں گے یحییٰ بن اقصم پاک علی کی زیارت کے شوق واسطے گوفے دے پاس سفر شروع کیتا آل محمد وڈے کریم ہے گوفے دے باہر ایک مقام ہے جس کو صاحب ریاض القدس نے شجاۃ الوداع لکھا ہے قبلہ مخدوم جعفر الزمان نے بیری کا درخت لکھا پاک امیر اپنے مہمان کا استقبال کیتا نماز جمعہ امام دے پیچھے پڑھی سو ختم کر رہے ہیں اس طرف تک میں دو مصائب کی طرح پڑھنا ہے جمعہ ادا کرنے کے بعد اجازت طلب کی اس بات سے وداع کیتا قدمہ تے موسیٰ نے کہہ دیا مالک اجازت دیو میں وطن جلا پاک علی کی آواز ہوئی میرے دروازے کی آئے میں ساکھی روسیا ہوں میں علی کا دل چاہتا ہے میرے کو کچھ مانگ مولا کسے شاید خواہش نہیں جنت ہے تیرے ویڑے کی کمیز تیری مرضی بنے تو دیوی بابا نہ دے دی دوزخ کا ڈر کوئی نہیں کیوں جو حسنین کی معرفت رکھنے والا مولا اس کو بڑی دولت کیڑی ہے مینو دولت کی لوٹ کوئی نہیں چاہیے تو ضرورت کوئی نہیں اس کو بڑی دولت کیڑی ہے تائیں علی کی محبت میرے دل چ موجود ہے بات سب فرمایا میں علی حکم پہ دے رہا وقت تھوڑا ہے سلامت رہو حسین جیون جی ازاد جیون ماں حسین جی تھوڑے طرح سے بادشاہ فرمایا میں صاحب کے لو سیاح ہوں میں علی حکم دے تو پوچھتا مانگ تدما دے بہت سارے کہہ دیا تیری ولایت کی قسم ہے میں دولت نہیں مانگتا جاگیر نہیں مانگتا پتر نہیں مانگتا دھی نہیں مانگتا ساری مجلس بول جائے نہ کہ شاری جملہ نہ بولا ہے اگر زین چاہ گیا حشر دی دیوار تک ولائی علی دا نشہ چیسو قبر دی کندا درمیان میں ولائی تے امیر دا نشہ چیسو منبر تے پھر گل کپڑے دی عزت دی قسم اے گوندا صاحب قدما تے بہت سارے کہہ رہے جاگیر نہیں مانگتا دولت نہیں مانگتا میرے حق اچ کیا دعوا مانگ میری نسل جو قیامت تک تائیں علی دی محبت ختم نہ ہو سلام ملتان والے تو علی دے میں بسم اللہ کروں میری نسل چو تائیں علی دی محبت ختم نہ ہو بات سے فرمایا میں صرف سخی نہیں میں کریم ہوں جڑے محنت تے بولن دے عادی ہو سخی ہوندا جڑا سائل نو سوال دے مطابق عطا کرے میرے بزرگاں دا جملہ کریم ہوندا جڑا سائل نو سوال کو وقت کے عطا کرے بات سے فرمایا تو سوال ہے کہ تے میں علی انعام دو دے سوں ایک نعمت ہے دنیا تے دوسرا انعام ہے آخرت وچ دنیا تے انعام ہے میں علی دا وعدہ ہو گیا قیامت تک میں امیر دی کہانی دے نال تیری کہانی دا سکاں جڑا اج بھی ہو رہا ہے میں بسم اللہ دوسرا وعدہ آخرت وچ ایسا انعام عطا پہ کر بہت ساتھ چاہیے کسی نبی کول نہیں کسی غوث کول نہیں کسی کتب کول نہیں کہ کلندر کول نہیں کہ تابع تابعی کول نہیں کہ تابعی کول نہیں محمد دے کسی صحابی کول نہیں بادشاہ انعام کیڑا ہے سرکار فرمایا سر جا میں علی دا وعدہ ہو گیا جنت وچ جاہیا تو میں علی دا ہمسایا ہو علی فرمایا کچھ تو منگا ہے کہ میں علی عطا کیتا ہے خطا میری پڑھائی ہوں کچھ میں علی تیرے کول منگنا چاہ امام علی مقام دے قدمہ تے بہت سارے کیا گئے میرے دین دے مالک پوچھاؤ میری دنیا دے مالک پوچھاؤ میری آخرت دے مالک پوچھاؤ بادشاہ حکم دیو صحیح فرمایا اللہ تمہیں ایک دھی عطا کیتی ہے
ਉਸ ਦੀ ਦਾ ਨਾਮ ਤੂੰ ਨਾਸਰਾ ਰੱਖਿਆ ਹੋਇਆ। ਤੇਰੀ ਉਦੀ ਚੜ੍ਹਨ ਵਾਲੇ ਚਾਨਣੇ ਚ ਪੂਰੇ 7 ਸਾਲ ਦੀ ਹੋ ਰਹੀ। ਮੈਂ ਅਲੀ ਅਮੀਰ ਤੇਰੇ ਕੋਲ ਇਹ ਕੁਝ ਮੰਗਦਾ, ਜਦ ਅਗਲੇ ਸਫ਼ਰ ਤੇ ਕੂਫੇ ਆਵੇ ਇਕੱਲਾ ਨਾ ਆਵੇ, ਆਪਣੀ ਧੀ ਕੋ ਨਾਲ ਲੈ ਕੇ। ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਇਮਾਮ ਮੁਤਕੀਨ ਹਾਂ, ਮੈਂ ਹਾਦੀ ਬਰਹਕ ਹਾਂ, ਮੈਂ ਅਲੀ ਉਸਦੇ ਹਰ ਰਾਸ ਤੋਂ ਬਹੋ ਵੀ ਬਖਬਰ ਹਾਂ। ਜਦੋਂ ਤੂੰ ਗੁਫੇ ਦੇ ਪਾਸੇ ਸਫ਼ਰ ਸ਼ੁਰੂ ਕਰ ਗਏ, ਤੇਰੀ ਅਬਾ ਦੇ ਦਾਮਨ ਚ ਹੱਥ ਪਾ ਕੇ ਆਈਏ, ਬਾਬਾ ਇੱਕ ਵਾਰ ਉਸ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਗਿੰਜੁਲ, ਜਿਸ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਨਬੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਰੁਕਦਾ। ਸਦਕੇ ਸਦਕੇ ਹਾਏ ਕਰਨਾ ਵੀ ਅਸੀਂ ਇਬਾਦਤ ਦੇ ਵਿੱਚ, ਹਾਲੀ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਚ ਨਹੀਂ ਮੁਲਤਾਨ ਵਾਲਿਓ, ਹਾਏ ਤਾਂ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਚ ਹੇ। ਮੈਂ ਬੜੀ ਸੋਹਣੀ ਮੌਕਾ ਨੇ ਵੇਖ ਰਿਹਾ, ਹਰ ਕਿਸੇ ਹਾਏ ਕੀਤੀ ਹੈ, ਇਬਾਦਤ ਸੋਹਣੀ ਹੋ ਗਈ। ਇੱਕ ਮੰਜ਼ਰ ਬੁਲੰਦ ਕਰੋ, ਮੈਂ ਬਾਬੇ ਹਰ ਦੇਵਾਲੇ ਨੂੰ ਮਰ ਕਰਾਂ। ਵਤਨ ਤੇ ਆਏ, ਅੱਧ ਰਾਤ ਦਾ ਵੇਲਾ ਜਦਾਂ ਘਰ ਪਹੁੰਚਾਏ, ਦੀ ਚੜ੍ਹਾਏ ਬਾਬਾ ਹਬੀਬ ਸ਼ਾਹ ਜੀ ਦੀ ਖੁਸ਼ਖਬਰੀ ਸੁਣਾਈ। ਹਰ ਬੰਦਾ ਜਾਣਦੇ ਇੰਤਲਾਰ ਦੇ ਕਲਮਹਾ ਵੀ ਮੁਸ਼ਕਲ ਹੁੰਦਾ ਹੈ, ਸ਼ਹੀਦਾਂ ਦੀ ਕਨੀਜ਼ 21 ਦਿਹਾੜੇ ਇੰਤਲਾਰ ਦੇ ਉੱਥੇ ਬੁਲਾਏ। ਹਮੀਜ਼ ਦਾ ਦੀ ਚੜ੍ਹਾਏ ਨੌਕਰ ਤੋਂ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਸੀ, ਇੱਕ ਮਹਿਮਲ ਤਿਆਰ ਹੋਵੇ, ਇੱਕ ਘੋੜਾ ਤਿਆਰ ਹੋਵੇ। ਸੁਲਤਾਨੀ ਸਾਹਿਬ ਨੌਕਰ ਕੋਲ ਦੇ ਮਹਿਮਲ ਤੇ ਮੇਰੀ ਧੀ ਸਵਾਰ ਹੋ ਸੀ, ਘੋੜੇ ਤੇ ਮੈਂ ਚੜ੍ਹ ਸਾਂ। ਜਦੋਂ ਨਮੈਸ਼ਾ ਦਾ ਵੇਲਾ ਕਰੀ ਪਾਇਆ, ਅੱਲਾ ਜਿਹੜੇ ਸਹੀ ਨਿਚ ਕਿਹੜਾ ਖਿਆਲ ਆਇਆ ਸੀ, ਨੌਕਰ ਕੋਲ ਦੇ ਘੋੜੇ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਕੋਈ ਨਹੀਂ, ਸਿਰਫ ਮਹਿਮਲ ਹੋਵੇ, ਆਪਣੀ ਧੀ ਦੇ ਮਹਿਮਲ ਦੀਆਂ ਮੁਹਾਰਾਂ ਮੈਂ ਆਪ ਸਿੱਖਸਾਂ। ਨੌਕਰ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਆਉਂਦਾ, 45 ਮੀਲ ਦਾ ਰੇਗਿਸਤਾਨੀ ਸਫ਼ਰ ਹੈ, ਤੂੰ ਨਫੀਸ ਤਬੀਅਤ ਦਾ ਮਾਲਕ ਹੈ, ਥੱਕ ਪੋਸੇ ਬਿਮਾਰ ਪੋਸੇ ਅੱਖ ਦਾ ਇਸਾਵਨ ਦੇ ਪਰਨਾਲੇ ਬਣ ਗਏ, ਦਾੜੀ ਹੰਡਣੇ 'ਚ ਘੁਸ ਗਈ ਅਲੀ ਦੇ ਨੌਕਰ ਦੀ, ਉੱਚੀ ਜਾ ਮਾਰ ਕੇ ਉਹਨਾਂ ਇੱਥੇ ਰੋ ਕੇ ਆਉਂਦਾ, ਮੈਂ ਧੀ ਦੇ ਮਹਿਮਲ ਦੀਆਂ ਮੁਹਾਰਾਂ ਨਾ ਛਿਕਸਾਂ, ਅੱਜ ਮੈਂ ਅਲੀ ਦੀ ਜ਼ਾਇਰਾ ਦੇ ਮਹਿਮਲ ਦੀਆਂ ਮੁਹਾਰਾਂ ਛਿਕਸਾਂ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਜੀ, ਮਾਤਮੇ ਸਰਦਾਰ ਦੀ ਹਾਏ ਕਰਨਾ ਵੀ ਅਸੀਂ ਇਬਾਦਤ ਹੈ। ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਬਾਬਾ, ਮੈਂ ਅੱਜ ਮੈਂ ਅਲੀ ਦੀ ਜ਼ਾਇਰਾ ਦੇ ਮਹਿਮਲ ਦੀਆਂ ਮੁਹਾਰਾਂ ਛਿਕਸਾਂ। ਬੜੀ ਜਲਦੀ ਨਾਲ ਇਸ ਰਫ਼ਤੇ 'ਚ ਤੋਂ ਵੈਂਟ ਕਰਨੇ, ਔਖਾ ਸਫ਼ਰ ਕਰਕੇ 45 ਮੀਲ ਦਾ ਬੰਦ ਕਰਕੇ ਕੂਫੇ ਦੇ ਬਾਹਰ ਪਹੁੰਚੇ। ਗੋਨਲ ਸਾਹ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਸੈਦ ਵੱਡੇ ਲੱਚ ਪਾ ਲਿਆ, ਅੱਗੇ ਕੱਲੇ ਅਲੀ ਇਸਤਕਬਾਲ ਕਰਨ, ਅੱਜ ਹਸਨ ਵੀ ਨਾਲੇ ਹੁਸੈਨ ਪਹਾੜ ਦੇ ਵਜ਼ਨ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਹੁਸੈਨ ਦਾ ਬਾਬਾ ਹਬੀਬ ਸ਼ਾਹ ਜੀ ਬੁਹਾਰੀ ਸਾਹਿਬ, ਅਗਰ ਇਸ਼ਾਰਾ ਸਮਝੇ ਚਾਹ ਗਿਆ ਤਾਂ ਪੜ੍ਹਨ ਦੀ ਲੋੜ ਕੋਈ ਨਹੀਂ। ਦਸਤੇ ਸ਼ੱਕਰ ਚਾਹ ਕੇ ਬਾਗ ਅਮੀਰ ਨੇ ਨਾਸਰਾ ਦੇ ਸਰ ਤੇ ਰੱਖਿਆ ਤੇ ਅਲੀ ਰੋ ਕੇ ਫਰਮਾਇਆ, ਹਸਨ ਬਚੜਾ ਗਿਣ ਜੁਲੋ, ਕਿਉਂ ਜੋ 7 ਦਿਹਾੜਿਆਂ ਤੋਂ ਜ਼ਹਰਾ ਦੀਆਂ ਦੀਆਂ ਤੁਹਾਡੀ ਭੇਡ ਦੇ ਇੰਤਜ਼ਾਰ ਕੀ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਜੀ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਮਾਤਮੇ ਜ਼ਾਦਾਰ ਦੀ, ਭਲਾ ਹੋਵੇ ਅਲੀ ਦੀਆਂ ਦੀਆਂ ਤੇ ਤਿਆਰੀ ਕਰੋ, ਵੈਂਟ ਦੀ ਫੁਰਲਾਉਣ ਦੀ ਤਿਆਰੀ ਕਰੋ, ਮੈਂ ਮਾਤਮ ਦੀ ਦਾਵਤ ਕਰਾਂ। ਪਹਿਲੀ ਰਵਾਇਤ ਹੈ 3 ਦੀ, ਦੂਸਰੀ ਰਵਾਇਤ ਹੈ 5 ਦੀ। ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਵਿਹੜੇ 'ਚ ਮਹਿਮਾਨ ਪਈ, ਸਾਰੀ ਤਮਹੀਦ ਛੋੜ ਦਿੱਤੀ, 5 ਦਿਹਾੜਿਆਂ ਦੇ ਬਾਅਦ ਤਿਆਰੀ ਦਾ ਹੁਕਮ ਮਿਲਾਏ। ਡਿਊਟੀ ਵਾਲੇ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਪਹੁੰਚੀ, ਬਿਲਾ ਤਸਬੀਹ ਹੋਏ ਹਰ ਚਾਹ ਕੇ ਪੇਸ਼ਾਨੀ ਕਰਕੇ, ਜ਼ਹਰਾ ਦੀਦੀ ਮੇਰਾ ਆਖਰੀ ਸਲਾਮ। ਜਦੋਂ ਨੌਕਰਾਣੀ ਦੇ ਹੱਥ ਪੇਸ਼ਾਨੀ ਦਿੱਠੇ, ਜ਼ਹਰਾ ਦੀ ਜਾਈ ਦੀ ਅੱਖੀ ਨੇ ਸਾਵਣ ਦੇ ਪਰਨਾਲੇ ਮਰ ਗਏ। ਕਦਮਾਂ ਦੇ ਮੌਸਾ ਨੇ ਕਹਿੰਦੀ ਹੈ, ਅਲੀ ਦੀਦੀ ਮੇਰੇ ਸਲਾਮ ਵਿੱਚ ਕਈ ਗੁਸਤਾਹੀ ਹੈ। ਬੇਬੀ ਫਰਮਾਇਆ, ਸਲਾਮ ਤੋਂ ਸੋਹਣਾ ਕੀਤਾ, ਮੈਂ ਕਿਸੇ ਵਕਤ ਨੂੰ ਯਾਦ ਕਰਕੇ ਰਹਿੰਦੀ ਹਾਂ। ਬੇਬੀ ਅਵੇਲਾ ਕਿਹੜਾ ਇਹ ਸਵਾਲ ਕਰਨੇ ਮੇਰੇ ਬਾਬੇ ਅਲੀ ਤੂੰ ਕਰੇ, ਸ਼ਜਰਤ ਅਲਵਿਦਾ ਤੇ ਅਲੀ ਅਲਵਿਦਾ ਕੀਤਾ, ਜਿਵੇਂ ਦੀਪ ਸਲਾਮ ਕੀਤਾ ਜਿਵੇਂ ਬਾਬੇ ਤੂੰ ਸਲਾਮ ਕਰਨ ਦਾ ਇਰਾਦਾ ਕੀਤਾ। ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਹਸਾਨ ਨਾਲ ਅਲੀ ਰੁਨੇ, ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਰੋਣਾ ਕਦਮਾਂ ਤੇ ਜੋ ਕਿਆ ਦੀਏ, ਮੇਰੇ ਸਲਾਮ ਯਕੀਨਨ ਕੋਈ ਗੁਸਤਾ ਦੀਏ, ਆਲੀ ਨੂੰ ਸਲਾਮ ਕੀਤਾ ਅਲੀ ਰੋਂਦੀ ਹੈ, ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮ ਕੀਤੇ ਦੁਸ਼ਾ ਹੀ ਰੋਂਦੇ ਹੋ। ਪਾਕ ਅਲੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਉਹਨੇ ਇਸ ਵਾਸਤੇ ਰੋਂਦੇ ਆ, ਇੱਕ ਦੀਆਂ ਆਪਣਾ ਨਾਸਰਾ ਤੇਰੇ ਹੱਥਾਂ, ਮੈਂ ਅਲੀ ਦੀ ਮੁਹੱਬਤ ਵਿੱਚ ਤਾਜ਼ੀਆਨੇ ਚੰਗੇ। ਮਜਲਿਸ ਦਾ ਮਕਸਦ ਕਿਆ ਹੈ, ਜੁਮਲੇ 'ਚ ਮੈਂ ਦੱਸਣਾ ਚਾਹਾਂ, ਕਦਮਾਂ ਦੇ ਬੋਸਾ ਦੇ ਕਹਿ ਲਈਓ, ਕਾਇਨਾਤ ਦਾ ਵਾਲੀ ਇਮਾਮ ਦਸਤੇ ਦਵਾ ਬੁਲੰਦ ਕਰ, ਮੇਰੇ ਹੱਕ ਦੀ ਦਵਾ ਮੰਗ, ਉਹ ਦੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਚੜ੍ਹਨ ਵਾਲਾ ਦੀ ਹੋ। ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਆਈਏ ਤੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਸਵਾਲੀਆਂ, ਕੁਝ ਮੰਗਣਾ ਚਾਹੀਆਂ। ਅਲੀ ਫਰਮਾਇਆ, ਕਿਉਂ ਮੰਗਣਾ ਚਾਹੀਏ? ਬੋਲਾ, ਮੇਰਾ ਦਿਲ ਚਾਹਦਾ ਮੇਰੇ ਘਰ ਤੁਸਾਂ ਮਹਿਮਾਨ ਬਣੋ, ਇਸ ਵਜ੍ਹਾ ਦਾ ਮੁਕਤਸਰ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ, ਮੇਰੇ ਘਰ ਤੁਸਾਂ ਮਹਿਮਾਨ ਬਣੋ। ਅਲੀ ਫਰਮਾਇਆ, ਜੋ ਹੋ ਗਿਆ ਜੋ ਹੋ ਰਿਹਾ ਜੋ ਹੋਣਾ, ਹਰ ਸਮੇਂ ਅਲੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮੇਰੀ ਮਜਬੂਰੀ, ਮੈਂ ਤੇਰੇ ਘਰ 'ਚ ਮਹਿਮਾਨ ਨਹੀਂ ਬਣ ਸਕਦਾ, ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਵਕਤ ਥੋੜ੍ਹਾ ਬੱਚਾ ਹੈ। ਤੂੰ ਸਵਾਲ ਕੀਤਾ ਅਲੀ ਤੋਂ, ਮੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਨਬੀ ਖਾਲੀ ਨਿਕਲਦੇ,
میری دروازہ ہو گیا. میں تا نہیں نوجوانوں کے حصے کا جملہ, میں تا نہیں میرا ایک پوترا تیرے گارے چ مہمان ہوا. مولا کوئی نشانی دیو. بادشاہ نے سنجا دا اپنی جیب پایا. بابا حبیب شاہ جی کتاب کے میں جملے ہیں, سفید رنگ کا رومال کٹ کے نوکرانی کے ہاتھ رکھا. بادشاہ نے فرمایا جس چند نے جس رومال کا رنگ سرخ ہو منجے اس سے چند کی جہران کی لاندی دیگر میں میرا پوترا تیرے گارے چ مہمان. بلا ہوئے بلا ہوئے علی دیا دیا تھوڑی کرا لیا سلام ہے تھوڑی عقیدت ہو تھوڑی ہائے مالک کی مادو ہے شمار فرمایا. میں بسم اللہ وطن تے آئی چاچے دے پوتر دے نال اس دی شادی ہوئی. نمیم دا پوتر ہے جس دا نام تاریخ لکھے حسین بن نمیم. ناصرا یحییٰ دی دھی آئی چاچے دے پوتر دے نال شادی تھی ملتان والے. او عظیم شکر ہے میری امام دے بھیڑا توجہ فرمائی سن اگر غازی نے چاہ کہ مصلی امام تے میرے حق دعا فرمائی سن. بابے دے ہاتھ جوڑ کے آواز دے کریے بابا میں حق مہر دی شرط وچ دولت نہیں مانگی, جاگیر نہیں مانگی, زر نہیں منگی, مکان نہیں منگی, زیورات نہیں منگی. یہ کچھ لکھوا دے جدا بطول کا پوترا میرے گھر چ مہمان بنے انہوں کی خدمت کرنے چ میں روکے نہیں. کہڑا شیعہ جڑا ہائے نہ کرے. میں بسم اللہ کروں جی کیا بات. جدا زہرا کا پوترا میں ہزار دفعہ جدا زہرا کا پوترا نوجوان سب چاہ رہا ہے جدا زہرا کا پوترا میرے گھر سے مہمان بنے انہوں نے خدمت کرنے چلو کہ نہیں. بس یہ ہو جاتا جی بس پہ ناشرا اجڑ گئی زہرا دی. دو محرم کربلا پہنچے زیادہ تو زیادہ میں چار یا پانچ منٹ بابا جی ہو پڑ رہے. میری حاضری ہو گئی ہاتھ بن کے اپیل پہ کر دوں اگلے جملے میں سنائے جی علی حسین مسجد فقیر کی نگری سے بیٹھے ہو غریبان کی کہانی غریب بن کے سنائے. ماحول جیسا بھی ہے ماحول تو بے نیاز ہو کے مصیبت کے آلے محمد یا دوسرا سماعت فرماؤ. عالیہ کی غربت کی قسم ہے دو محرم کربلا پہنچے ہیں کہتا چار علی دیوار چڑھی نا بابا حسنات شاہ جی حسین میں نمیر جنگ دے ساز و سیمان علم ریز ہو کے اپنے سینے چاہے رہے حقل مان کے لیے گفت پہ رہنے ہر سید من معافی دے سو ظالمان نہنوا دے جنگلے ساڑے امیر دیے کہ باغی نال جانگے اس باغی نال کوئی لمبی چوڑی فوج نہیں چاند بچے نے چاند نوجوان نے چاند نہیں پھر تو پریشان نہ ہو دا محرم دی دیگر تائیں جنگ فتح کر کے سا واپس جو لاسوں ڈھیر سارے نام مل سن ڈھیر سارے جگیر مل سن کیڑا شیعہ جڑا آئے نہ کرے اوشا میں کر کے دی تیرے تے لعنت ہوے تیرے امیر تے لعنت ہوے اوسا جدو جاڑیا کسے شریف دا گھر چل دے تیرے کام نال میرا ورش کو نہیں اتنا تے جان دے نا بتول دے پوترے میرے گھر چ مہمان بن رہے اج چوتھی دیوار میں ڈی دی پھیاں اس رومال دا رنگ گلابی پیا کھین ہوئے مگر میرا دل آتا ہے مردوں کا استقبال مرد کرے چھوڑے لگتے وڈے پیو کا وڈا پتر اللہ جانے کتنے نوکر رلے حسین کتنے غلام رلے حسین کہیں جنگ تے وہدی حسین سلام کی تبلیغ کے حاضر وہدی حسین زارہ کی دیوار پر ضرور لگا ہے ظالمان کا وعدہ ہو گیا جدا میں آسا تے تیرا پیر آسا اس کا جملہ سمجھے کوئی نہیں مات میں نادار بن کے آئے میں آسا تے تیرا مرشد آسا بلا ہوئے شالا بیڑا کو ڈاؤنے نصیب ہو میں بسم اللہ کروں کوڑے جوانا دے زدگی درا دوں بلا ہوئے میں بسم اللہ کروں سات محرم دا کوسو تے سلسبیل جی بابا میں لو کرا میں آسا تے تیرا مرشد آسا سات محرم دا کوثر تے سلسبیل دے مالک دا پانی منگو جامی دا نی چڑھائے بابے دی اس جملے دی تائید فرمائی سن ترائے گھنٹے دی مختصر جنگ دے بعد نکلیاں ہوئی تلوار گونگل صاحب نے آم چ پی گئی بابا مظفر شاہ جی نیزے رہ کے چلے گئے گوڑیا دی عظیم زمین دی عظیم تا بن گئی اللہ جانے کیڑی 70% تو ہائے کرے سے شام غریب والی رات نہیں دیاں دیاں تے اوکھی آئی ہے جتھے جتھے سید بیٹھے منو معافی دے رہے منو مقتل جملہ ہو پہ مل رہی کوئی نہیں کتاب کا نام ہے مقتل مکرم قسم چاوا تے بی بی دے کھلے والوں کی قسم ہے ملتان دی نگری دے زرداراں 9 لاکھ قوم اشکیا نے ٹھنڈے شراب کے جام پیتے تتی ریت تے بیٹھیاں نے جنت دے وارثا دی ہائے تا کر سکدے ہو نا صدقے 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 علی دیاں دیاں توڑ کر آ لیو ٹھنڈے شراب جام پیتے تتی ریت بیٹھیاں نے جنت دے وارثاں دی گڈیاں کوئی علی اماں میرے سارے مارے گئے
ஸ்ரீ அதிகமா மேற்கொள்ளுவீர்கள். سید رو کے بتایا دے پیا جان کے نگ دے او
ਪਲਾਵੇ ਰੀ ਦੀਆਂ ਦੀਆਂ ਦਿਲ ਕਰਾਰੀ ਹੋਵੇ ਹੋ ਕੇ ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਦਾ ਸੋਹਣਾ ਪੁਰਸਾ ਹੱਕ ਬਣਦਾ ਸੋਹਣ ਬਣ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਪਤਾ ਦੁਨੀਆ ਹਰੀ ਜੁਮਲਾ ਦੇ ਮੈਂਬਰ ਕੋ ਛੜੇ ਨਾ ਜ਼ਾਲਮ ਦੂਸਰਾ ਐਲਾਨ ਕੀਤਾ ਹਰ ਕਾਤਲ ਆਪਣੇ ਮਕਤੂਲ ਦੀ ਸਾਲ ਚਾਵੇ ਔਖੇ ਮੁਕਾਮ ਤੇ ਆ ਗਿਆ ਹਸੀਨ ਨੇ ਨਬੀ ਅਕਬਰ ਦਾ ਸਰ ਚਾਇਆ ਹੈ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਦਾ ਮੈਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਮੈਂ ਅਕਬਰ ਦਾ ਸਰ ਆਪਣੀ ਹਵੇਲੀ ਗਿਲ ਵੰਜਾ ਜਿਤਨਾ ਸਫ਼ਰ ਕੂਫੇ ਦਾ ਬਣਦਾ ਹੈ ਉਤਨਾ ਸਫ਼ਰ ਮੇਰੀ ਬਸਤੀ ਦਾ ਇਹਦਾ ਬਣਦਾ ਹੈ ਇਸ ਹਾਲਾਤ ਵਾਲੇ ਅਕਬਰ ਦਾ ਸੋਹਣਾ ਸਰ ਚਾ ਕੇ ਅਕਬਰ ਦਾ ਕਾਤਲ ਤੁਰ ਪਿਆ ਹੈ ਸ਼ਹਿਰਾ ਮੇਲਾ ਤੇ ਜ਼ਾਲਮ ਦੇ ਬੱਚੇ ਅਕਬਰ ਦੀ ਸ਼ਾਨ ਚਾ ਕੇ ਸਫ਼ਰ ਕੀਤਾ ਹੈ ਉਹ ਸੈਦਾ ਰਾਏ ਲੇਲਾ ਮਨ ਮਾਫੀ ਦੇ ਸੋ ਸ਼ਹਿਰਾ ਮੇਲਾ ਦੇ ਬਾਅਦ ਗਰਮੀ ਦਾ ਮੌਸਮ ਆਈ ਨੌਜਵਾਨ ਦਾ ਸਰ ਆਈ ਜ਼ਾਲਮ ਦਾ ਬੱਚਾ ਥੱਕ ਪਿਆ ਸੈਦ ਆ ਮੇਰੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਮੈਂ ਨਹੀਂ ਕਿਹਾ ਸਰ ਅਕਬਰ ਦਾ ਸਰ ਨੇ ਜਿਹੜੀ ਅਣੀ ਗੁਜਦਾ ਕਿਵੇਂ ਕੀਤਾ ਹੈ ਸੋ ਅਕਬਰ ਦੇ ਸਾਰੇ ਚ ਰੱਸੀ ਫਰੋਈਆ ਸੋ ਅਕਬਰ ਦਾ ਸੋਹਣਾ ਸਰ ਘੋੜੇ ਦੀ ਗਰਦਨ ਸੰਭਾਲ ਕੀਤਾ ਹੈ ਸੋ ਇਸ ਹਾਲਾਤ ਵਾਲੇ ਬਾਰਾਂ ਦੀ ਦੀਗ ਰਹੀ ਦਾ ਹਵੇਲੀ ਦੇ ਬਾਰੋਂ ਫੁਰ ਜਾਏ ਅੱਲਾ ਜਾਣੇ ਮੈਂ ਕਿਵੇਂ ਫੜਨਾ ਹੈ ਤੁਸਾਂ ਕਿਵੇਂ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਨਾ ਹੈ ਸੋਚ ਕਰ ਤੇਰੇ ਕੋਲ ਹੀ ਜਵਾਨ ਦਾ ਸਰ ਹੈ ਤੇਰੇ ਘਰੇ ਚ ਅਕਬਰ ਦੀ ਮੁਰੀਦ ਨੇ ਇੰਤਜ਼ਾਰ ਵੀ ਕਰੇਗੀ ਹੈ ਜਿਵੇਂ ਅਕਬਰ ਦਾ ਸਰ ਆਪਣੀ ਬਗਲ ਥੱਲੇ ਲੁਕਾਇਆ ਹੈ ਸੋ ਸੁਲਤਾਨ ਨੂੰ